فرمائين ته بسم الله الرحمٰن الرحيم قل هو الله احد الله الصمد. الله رب العالمين اهو آ جيڪو الصمد آهي. ساٿيو صمد جي معنيٰ اهو رب بي نياز آهي. اهو رب بي پرواهه آهي. هن کي ڪنهن جي ڪابه پرواهه ڪانهي ڪا. لا يسئل عما يفعل جيڪو چاهي ڪري ان رب کان ڪير پڇڻ وارو ڪونهي. وما تشاءون الا ان يشاء الله توهان ڇا چاهيندؤ ٿيندو اهو جيڪو رب چاهيندو. فعال لما يريد اهو رب ڪرڻ وارو آ جيڪو اهو چاهي ٿو. ان ربي لطيف لما يشاء اهو رب باريڪ بين آهي جيڪو رب العالمين چاهي ٿو ۽ ان جي مشيت ۾ آهي. ساٿين جو هڪڙو نالو الصمد معنيٰ بي نياز ۽ بي پرواهه به آهي. ايترو بي نياز آ ته انسانيت جي والد آدم عليه السلام کي پوري جنت عطا ڪري. پر هڪڙي وڻ کان روڪي رب الصمد آ ان جي مرضي آ. جيڪڏهن انسانيت جي ابي کان ڀل ٿي وڃي ۽ ان وڻ جي ويجهو پهچي، رب جنت مان خارج ڪري دنيا ۾ موڪلي ڇڏي رب الصمد آ ان جي مرضي آ. نوح عليه الصلوة والسلام 950 سال تبليغ ڪري، ليڪن ان جو ٻچو ان جي نگاهن جي سامهون غرق آب ٿي ٻڏي وڃي، رب الصمد آ ان جي مرضي آ. ساٿيو جيڪڏهن شاهزادن کان به وڌيڪ خوبصورت يوسف عليه الصلوة والسلام کوهه ۾ اڇلايو وڃي، مصر جي بازار ۾ وڪڻيو وڃي يا جيل ۾ سالن جي زندگي گذاري، وري جيل مان نڪري بادشاهه ٿي پوي ته رب الصمد آ ان جي مرضي آ. ساٿيو جيڪڏهن الله رب العالمين جو ڪليم موسيٰ عليه الصلوة والسلام صندوق مان درياء جي لهرن مان هلندو وڃي، الله جي دشمن فرعون جي گهر جي سامهون پهچي، رب پنهنجي ڪليم جي پرورش پنهنجي دشمن فرعون کان ڪرائي رب الصمد آ ان جي مرضي آ. ساٿيو جيڪڏهن لوط عليه الصلوة والسلام پنهنجي قوم کي تبليغ ڪندو رهي، انهن جي صحابه جي لاء حڪم اچي ته توهان بستي ڇڏي نڪري وڃو. پر رب آرڊر ڪري ته پنهنجي گهر وارن کي نه وٺي وڃو انهن تي به عذاب ايندو رب الصمد آ ان جي مرضي آ. ساٿيو جيڪڏهن ڀائٽيو محمد رسول الله صلي الله عليه وسلم نصيحتون ڪندو رهجي وڃي ۽ ٻڌڻ واري کي هدايت نه ملي محمد جي نگاهن ۾ به لڙڪ اچن رب الصمد آ ان جي مرضي آ صلي الله عليه وسلم. ساٿيو ان رب العالمين کان ڪير پڇڻ ۽ ڪڇڻ وارو ڪونهي. ساٿيو احڪم الحاڪمين رب.